بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں دیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین۔ اور ناظرین، تساں ہن حیران تھیندے پئے ہوسو کہ ایں ٹائم میں کتھاں موجود ہاں۔ جناب، میں ایں ٹائم سرائیکی وسیب دے ایسے خوبصورت علاقے دے وچ موجود ہاں کہ جتھوں دی گالھ مہاڑ، جتھوں دے لوگ ہمیشہ محبتاں ونڈن والے ہن۔ میں ایں ٹائم ڈی جی خان دے وچ موجود ہاں اور ڈی جی خان دے وچ ہک اللہ دے ایسے ولی، ہک اللہ والے دے ہک ایسے دربار تے اساں موجود ہیں، سید ملا قیس شاہ صاحب دے مزار دے اُتے موجود ہیں۔ اور اتھاں اج ساڈے آون دا اتفاق ایہو کجھ ہئی کہ اساں سائیں ہوراں دی ڈاکومنٹری بناؤں اور اپنے ناظرین کوں دکھاؤں کہ ڈی جی خان خوبصورت شہر دے اندر کیسی کیسیاں ہستیاں موجود ہن۔ اور ناظرین، اساں تہاڈی گالھ مہاڑ کرویسوں، جیہڑے ایں ٹائم اتھوں دے متولی خاص ہن، جیہڑے ایں ٹائم گدی نشین ہن، انہاں نال وی گالھ مہاڑ کریسوں اور انہاں کول پچھسوں سائیں ہوراں the history they بارے چ۔ جی ناظرین، ایہہ ہے دربار دا باہر دا منظر۔ ایہہ تہاکوں سامنے نظر آندا پیا ہوسی، مین گیٹ ہے ناظرین۔ ایہہ جیہڑا تساں ڈیہدے پئے وے، ملا قیس شاہ صاحب دا مین گیٹ ہے، جتھوں مطلب انٹری تھیندی ہے۔ ایہہ او مین گیٹ ہے جناب۔ جی ناظرین، ایہہ ہے اندر دا دروازہ، اندر والا گیٹ، جتھوں دربار دے وچ اندر انٹری تھیندی ہے۔ ایہہ او تساں تمام مناظر ڈیہدے پئے وے ناظرین۔ ایہہ ملا قیس شاہ صاحب دے ایہہ اندر دے مناظر ہن، اندر دے صحن دے مناظر ہن، جیہڑے تساں ساڈے ٹی وی سکرین تے ڈیہدے پئے وے۔ ایہہ تمام مناظر اندر دے ہن۔ جی ناظرین، ایہہ ہے قبرستان، اور جیہڑا کہ ہزاراں سال پرانا قبرستان ہے۔ ایہہ ملا قیس شاہ صاحب دا مین گیٹ ہے۔ ایہہ مین گیٹ جتھوں انٹری تھیندی ہے اندر دربار دے وچ ونجن واسطے۔ اور ایہہ جناب چراغ ہے، جتھاں لوگ ونج کے چراغ جلا کے اپنیاں منتاں مراداں پوریاں کریندے ہن۔ ایہہ او چراغ ہے پیا ناظرین۔ اور ایہہ نال انہاں دے خلیفے دا دربار ہے، جیہڑا کہ سابقہ انہاں دا گدی نشین رہ چکا ہے۔ اور ناظرین، ایہہ مناظر ہن پئے جیہڑے لال دروازہ تہاکوں نظر آندا پیا، ایہہ بہشتی دروازہ جیہڑا کہ محرم کوں، 7-8 محرم کوں کھلدا ہے۔ اور ایں دروازے چوں گزرن والے جتنے وی لوگ ہوندے ہن، او بہشتی دروازہ سمجھ کے بہشتی دروازے دی نسبت ایہہ دروازہ رکھیندا ہے۔ اور ناظرین، ایہہ ہن جیہڑے کہ انہاں دے آل دے وچوں ہن، ایہہ گدی نشین وی رہ چکے ہن۔ ایہہ انہاں دا مزار ہے، ایہہ انہاں دا روضہ ہے، اور ایہہ ملا قیس شاہ صاحب دے دربار دے بالکل نال ہی ہے۔ اور ناظرین، ایہہ تساں مناظر ڈیہدے پئے سو، ایہہ نال مسجد ہے، مسجد دے نال مدرسہ وی بنا ہویا ہے، جتھاں بچے پڑھدے ہن۔ اور اتھاں، اچھا ناظرین، ایہہ جیہڑے مناظر اساں تہاکوں ہن ڈکھیندے پئے ہیں، اتھاں ہے نلکا۔ ایہہ نلکے دی نسبت ایہہ آکھی ویندی ہے کہ اتھاں جیہڑا شخص وی آ کے دھاندا ہے، اوندیاں جیہڑیاں کوئی بیماریاں، پھنسیاں، پھوڑے، خارش، کوئی وی کسے قسم دی بیماری ہوندی ہے، او ختم تھی ویندی ہے ایں نلکے دے دھاون نال۔ اور اتھاں وی اساں ڈھیر سارے لوگاں دا رش ڈٹھا۔ جی ناظرین، ایہہ جیہڑے مناظر تساں ڈیہدے پئے وے، ایہہ ہے بی بی the دربار۔ ایہہ ملا قیس شاہ صاحب دی والدہ ہن یا انہاں دے بعد دے وچوں کہیں دی۔ جی ناظرین، ساڈے نال موجود ہن جناب، ایں ٹائم دربار عالیہ دے گدی نشین سید ساجد حسین شاہ بخاری صاحب۔ اساں انہاں نال گالھ مہاڑ کریسوں اور انہاں کول پچھسوں سائیں ہوراں the history they بارے۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ حضور، ایہہ ڈسیسو کہ ایہہ سائیں ہوراں دی جیہڑی ہسٹری ہے، ایندے بارے چ میں چاہساں کہ جھوک ٹی وی تے پروگرام ڈیکھن والے تمام ناظرین کوں ڈسیسو کہ انہاں دا شجرہ نسب کیا ہے۔ جی، ایہہ حضرت سید پیر ملا قیس شاہ صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ بہوں وڈی ہستی ہن۔ آپ والی ڈیرہ آپ دا لقب ملیا ہویا ہے۔ آپ 650 سال پرانی مزار مبارک، تقریباً ایک صدی ہوون والی ہے، روضہ مبارک کوں بنے ہوئے۔ تے بہت بڑے آپ دے کرامات ہن۔ آپ حضرت سیدنا امام عالی مقام، سبحان اللہ، امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی اولاد پاک ہن، اور آپ بہت بڑے ہستی دے مالک ہن۔ بہت بڑی آپ دی شان ہے۔ ڈی جی خان دے اندر سب توں پہلے آپ دی مزار مبارک ہے۔ حضرت سید حضور ملا قیس شاہ صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ 18، 19، 20 محرم الحرام آپ دا عرس مبارک منایا ویندے، اور جیندے وچ محفل سماع، محفل نعت خوانی، علماء کرام دا بیان ہوندے، تے آخری تریجے ڈینہہ محفل قوالی دے بعد ختم شریف ہوندے نماز عصر دے وقت۔ اور 6 محرم کوں آپ دا بہشتی دروازہ لگا ہویا ہے، باب الجنت۔ واہ واہ۔ او جنت دا دروازہ وی کھولیا ویندے اور اوندے وچ اچھا، شاہ صاحب، بخاری صاحب، میرا اک اتھے سوال ہوسی، جیہڑا او بہشتی دروازہ کھولا ویندا ہے، کیا اوندے واسطے کوئی خاص مخصوص کوئی شخصیت ہے جیہڑی دروازہ آ کے کھلیندی ہے، اور اوندی ٹائمنگ کیا ہے؟ او ایک تے حضرت پیر ملا قیس شاہ صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ دی کرامات ہے کہ اوں دروازے دے بارے ایہہ ہے کہ کوئی اگر اوں شخص دے دروازے وچوں گزر ویسی اور آپ فرمیندن کہ اوندے اتے جہنم دی اگ حرام ہے۔ اور اہل بیت ہن، حضور دی اولاد پاک ہن۔ اور 6 محرم کوں، 5 دا ڈینہہ، 6 دی رات کوں ایہہ دروازہ کھولیا ویندے۔ 10 وجے دے قریب دروازہ کھلدے اور بزرگان دین ہستیاں وی تشریف گھن آندن، جیندے اندر جکھر امام شریف، ساڈے خاندان دے بزرگ، او وی تشریف گھن آندن اور ایہہ دروازہ کھولیا ویندے اور ہک ڈینہہ پورا ایہہ دروازہ کھلا رہ ویندے، جیندے وچ ہزاراں مخلوقات آ کے ایں دروازے توں گزردی ہے اور فیض حاصل کریندی ہے۔ اور حضرت دا ایہہ وی فرمان ہے، بلکہ میرے حضور بابا سائیں حضرت محمد صدیق شاہ صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ، آپ دے دور دی گال ہے کہ ہک شخص اوں دور دے اندر تماخو گھدی ودا ہئی اپنی جیب دے اندر، تے او کچھ اٹا وی ہئی، بھئی کھانا روٹی لنگر پکیسوں ای سہی، تے بس اتھے ہی او حقہ پیندا ہئی تے او ایہہ دری مبارک توں گزرے، گزر کے ونج کے حقے دا ارادہ کیتے سی پیون دا، تے تماخو کوں اگ لئی سی تے اگ نہ لگے۔ اٹا گندھ گیا ہئی، لیکن روٹی جے ویلے توے دے اتے آوے تے روٹی پکن دا ناں نہ گھنے۔ بھئی آپ، او فوراً او شخص آیا بابے حضور دی خدمت، عرض کرن پے گیا، حضور، ایہہ کیا معاملات ہن، کیا؟ ایہہ آپ دی زندہ اور کرامات ہے کہ آپ نے فرمایا، جیہڑا ایں دروازے دے وچوں داخل تھی ویسی، اوندے تے جہنم دی اگ حرام ہے۔ ایکوں تے ایں دنیا دی اگ تے ختم ہے تے اوں دنیا دی اگ وی ایکوں نہیں چھو سکدی۔ حضرت ملا قائد شاہ صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ بہوں وڈے آپ دے کرامات ہن۔ ایویں ہک نلکے دی وی کرامات ہے آپ دے۔ اچھا۔ جیہڑے نلکے دے اتے لوگ ہزاراں فیض یافت تھیندن اور او نلکا لگا ہویا ہے آپ دے قریب، اور او نلکے دے اتے 3 ڈینہہ تک نہاونا پوندے۔ اور حضرت ملا قائد شاہ صاحب رحمۃ اللہ علیہ دا فرمان ہے، بزرگاں دا فرمان ہے کہ او نلکے دے نال نہاون دے نال اگر کوئی خارش ہووے، کوئی تکلیف ہووے، کوئی الرجی وغیرہ جتنا وی جیہڑی قسم دی وی ہووے۔ یعنی کہیں قسم دی نجاست اور ہر قسم دی بیماری توں انسان دھوپ ویندے۔ دھوپ ویندے، بالکل شفا پا گھندے۔ اور اج تک او نلکا مبارک موجود ہے اور او نلکے مبارک وی حضرت دا جاری و ساری ہے ایں وقت۔ اچھا بخاری صاحب، میرا ہک آخری سوال ایہہ ہوسی کہ کیونکہ شہر دے اندر، ڈی جی خان شہر دے اندر ایہہ زیارت ہے، جیہڑے زائرین آندے ہن انہاں واسطے اتھاں انتظامات دے کیا مطلب طریقہ کار ہن؟ جی، انہاں دے انتظامات ایہہ ہن کہ لنگر شریف انہاں واسطے موجود ہوندے۔ اگر جیہڑے مسافر راہون والے ہوون، اور ہک جگہ اگے بنی ہوئی ہے، اتھاں بیٹھ کے بیٹھک دے اندر او سکون وی کر سکدے ہن، اور دربار شریف دے اندر جو کچھ وی فیض حاصل کرن چاہون رات دا آستان پاک دے اتے، او بہہ کے تسبیح قرآن او اپنا کر سکدے ہن، تلاوت وی کر سکدے ہن، کیونکہ حضرت صاحب ملا قائد شاہ صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ دے قبرستان کوں وی کافی عرصہ تھی گئے۔ کیا بات۔ اور ایہہ قبرستان وی تقریباً صدیوں پرانا قبرستان ہے، اور انہیں دے اندر وی کئی اینجھیاں ہستیاں وی ہن جنہیں دی بس خاموشی ہے، اور بہت بڑے علمی لحاظ نال وی ہک ہستی او وی ستی پئی ہے جیہڑی علامہ اقبال رحمۃ اللہ علیہ دے کٹھے علم حاصل کریندے رہ گئے۔ کیا بات۔ الحاج رمضان عطائی صاحب انہیں دا ناں ہے۔ انہیں دی قبر وی بالکل حضرت دے سامنے ہے ایں پاسے، تے کافی لوگ اتھاں وی آندن۔ علامہ اقبال رحمۃ اللہ علیہ دے نال اوندی نسبت، محبت اور طالب علمی اکٹھے ہی انہیں گزارے۔ شعر و شاعری دے اندر وی کافی ایویں موجود ہستیاں ہن۔ اگے ہک دربار ہے حضرت سید غلام حیدر شاہ صاحب رحمۃ اللہ علیہ، آپ دے استاد محترم دا، بزرگ فرمیندن کہ آپ دے استاد ہن حضرت معصوم علی شاہ صاحب، اگے دربار شریف وی ہے۔ تے ایویں سجادہ نشین سید غلام قاسم شاہ صاحب، بابا حضور، ایہہ سارے مزارات اتھے موجود ہن اور حضرت صاحب دی بارگاہ دے اندر ہزاروں لوگ آ کے اتھاں فیض حاصل کریندن اور جمعرات جمعہ لنگر دا وی خاص انتظام کیتا ویندے۔ جی، بہت شکریہ، بہت شکریہ بخاری صاحب۔ جی ناظرین، اساں حضرت ملا قیس صاحب دی مزار عالیہ دے اتے موجود ہیں ڈی جی خان دے وچ، اور ساڈے نال سید ساجد حسین شاہ بخاری صاحب ساڈے نال گال مہاڑ کریندے پئے ہن، جیہڑے ایں ٹائم دربار دے گدی نشین وی ہن، شہزادہ وی ہن، اور یقیناً سید تے ویسے شہزادے ہوندے ہن۔ اور ناظرین، ایویں ہی ساڈے نال تہاڈا وعدہ ہوندا ہے کہ اساں تہاکوں پورے پاکستان دے وچوں مختلف زیارات ہوون، پرانیاں مطلب عمارتاں ہوون، پرانیاں تاریخی جیہڑیاں جگہاں ہن، اساں تہاکوں دکھیندے رہنے۔ اور تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین۔ اللہ حافظ۔